بسم الله الرحمن الرحیم ایشرکون آیات شریکان کئی دا اللہ سرا ما اغا چالرا لا یخلقو چه پیدا کل نشی کولی شین دس سیزا وهم یخلقون او دی پیدا کری شوی دی ولا یستطیعون او طاقت نلری لهم دی لرا نصرن دی امداد ولا انفسهم ینصرون او ندزانون امداد کولی شی وَإِن تَدْعُوهُمْ أَوْ كَچَرْتَا رَابَلِ دِي لَرَا إِلَى الْهُدَى هدایتا لا يَتَّبِعُوكُمْ تابدارین کیستاسو سواء برابر خبر دا علیکم بتاسو باندی ادعوتموم کچرت رابلی تاسو دی لرا ام انتم سامتون یا ای تاسو چپا ان الذین یقیننا کسان تدعونا چرابلی تاسو من دون الله ما سوا د الله نه عباد امثالکم بندگان دی بشان ستاسو فدعوهم راو بلی دی لرا فلیستجیبو لکم چه قبول والیو کی تاسو لرا ان کنتم صادقین کچرت ای تاسو رشتنی ام لهم یشت دی لرا ارجل خبی یمشون بیا چتللو کی پاغی سرا ام لهم ایدی یبتشون بیا آیشت دی لرا لاسونا چی نیولو کی پاغی سرا ام لهم اعین یبصرون بها آیشت دی لرا سترگی چی لیدلو کی پاغی سرا ام لهم آذان آیشت دی لرا غوگونا یسمعون بها چوریدلو کی پاغی سرا قل ادعو شرکاءکم ورطو یا راو بلی شرکان خپلا ثم کیدونی بیا چل جوړ کئی زما د مرګ فلا تنظرون مولت مرا کوئی ماتا